هاي يو آغا حسد دي چه الله مالم دي سراكي و دي كسا نشتي دي كسا نشتي لكو جو سڑه دي يو نعمت تا داغا سرولي دوتا ارمانو كي چه الله دي سنعمت مالم راكي نو با دي كسا نشتي خب يا غور حسد چه اغا يعني الله پی سواب ورکي اغي تا غبتو دي لكي دا حدیث کرا غلی با صحیح بخاری سے مسلم کی حدیث دے چی وہ سڑے دے اللہ والا قرآن ورکڑے دے قرآن بانی پوئیگی تلاوتی کئی علم دے او تا داوے چی ارمان چی دیسی پو اللہ مالم را کڑے وے نو ما بم دیسی تلاوتو نا کولے ما بم دیسی بیانو نا کولے ما بم دیسی عملو نا کولے او دویم یو سڑے دے اللہ والا مال ورکڑے دے او دے سہر ما خام دا مال دا اللہ پا دن کی لگی دا اللہ پا لار کی او تا داوے چی ارمان دیسی مال ما سرم ہوئے نو ما بپیم دا اللہ دیسی بندگی کڑے وے پا دی اللہ تعالی عجر در کے من کل دا کھو من دا کھو من خو دنیا والا گورا در دزر از رنم ویما حسد مکو دا مبای تشتولو تا دا نسیت تے سوک چی دل تا دیا و سوک چی دا بیان ہو ری سوکی چی اینی حسد مکو سب ہے دا مبای باچا بے والا باچا که کروڑپتی تیر شو اللہ دے والا ڈیرہ ہوگی که غریب تیر شو اللہ دے پر رحم ہوگی صبح کل جون دے کچھ وستا دا ہر قصے سر سر تاوے او دا سر دا تور گاڑے سنگا دا سپلی دا کم زینا دا کور دا لینٹر دویم چت سنگا او دا تور چشمی دا کم زینا او دا پیسی دا کم زینا او دا بیلڈنگ سنگا ولاد لے یو سو روزو که با وہ دوڑی گئی سبشی وہ با دوڑی گئی وہ با دوڑی گئی ہاتھ اٹیک برا توشی مڑ باشی سکی جی کب غمون چی تارا غستی دی کم سوچو او یہ دیسی کیلو کی کرا خیرم کڑے دا یو نمروانی پلار دقا چی دا بگی دا کم زینا لابوڑے بیا دیسی مخیر خوا پرون پر خودل تا دا شینو نند کم زینا را دی بیا دیسی خودی نم ایسٹری برا اوباسی تا سو درب کی وقت تیر کرا پینزکار زمان رورم تیر کرا وہ غریب پاکر را گئی تا رکم جینا ہوگا ٹھل دانا پورا تاریخ برا اوزی دانا دوم رگم دے الکا اللہ والا ورکڑے دے کستاو تزڑکی کی جو ادا اللہ پرار خزانی دے ویا اللہ مالم دے سکا بس دا ذکر دا یاد کئی یعنی حسد سزاولی دیر دا ذکر چی باسل کی و قسم اعتراض دے پا تقدیر باندی تقدیر چا لی کلے دے اللہ لی کلے اللہ دی کس دا نعمت ورکڑے اوستانے دے خواخ مدنہ پا کی دیسی نرے گنتا کی اعتراض پروت تے پا تقدیر باندی چین یا اللہ زنیم خوشحال پا دی چی تا دل دا نعمت ورکڑے پوشوی و دا حسد نزان ساتا دا مبای او ذکر علماء وی حسد س انصاف والا دے حسد انصاف والا ہے شروعی پا خپل ملگری اکڑا اولی اگا مڑک شروعی پا چا اکڑا پا ملگری سوک دے اگا سوکی چی کئی دیر انصاف دار دے گا اول سوک تبا کئی لکہ اس یو کس تے من بدی سوئی چی دا اگا نمزا خالد دے خالد حسد کئی دا علی سرہ حسدی چی شروع کنو حسد چراخکاری اللہو چراخکاری چی بیا بتا سکے نو آگتا با نقصان رسے لدین مخ کی چی خالد علیل نقصان ورکی سوک با نقصان کی پرے ہوئے خالد کم نقصان دے نو سن نقصان دے آگتا سن نقصان ملا شو بخبلا گناہ غصی شو دا منم گناہ دا اولوی تاوان خفل جونی تنکو خپل جونی تن و سوچو که سڑے پروت تے دش پی در خپلی خزی سر خزو سرشتی بچی مدی خب گزارا حال کٹتے خبر اب او دے سوچ که صدق اپلانے دا سلور خزی چی دے دا سنگ سلور خزی اکڑ کم زینا دا پرون پوری خود دے چا پی جندونو نن دا دا سلور خزی او دا خوز گورا حسد سمر انصاف والا تی او آغا اکا صدور و خوز رو بنگلکی و بکور که و خب پارام دی ده داگه یوی نمخون وانا غستو دو رزان تباو برباد کن